ادا نشتگیں منی مکہیں مات گوہاراں، منی مہروانیں امبلاں، سنگتاں، براتاں، پیر کماشاں، شمے منتوار، شما مرچی پروگرام اڈ دات، چہ دور ءَ سفر کرتا، اے گرمی ءَ اتکگے ادا۔ مرچی ءَ چہ 8 ماہ پیسر ہمے شہید فدا چوک ءَ یک شہید بوتگیں لاش مئے شمئے نیام ءَ ایر ات۔ و 8 ماہ ءَ چہ پد یک برے پدا ریاست ءَ ہما ہالی دستیں بلوچ پدا گوں وتی زوراکی ءَ جتنت و کشتنت۔ ریاست ءَ مدام مارا شمارا لاش داتا، بلے گوں ہمے غلط فہمی ءَ بوتا کہ ما بلکہ بلوچ ءَ را پہ جنگ کشگ ہلاس کرت کنیں، بے توار کرت کنیں، بلے اے ریاست نہ زانت کہ بلوچ ءَ را ما ہرچ یک لاشے دئیں، آ لاش ءَ چہ پد یک نوکیں انقلابے کئیت۔ مرچی کہ مچی بہ بیت یا مئے شمئے راج ءِ باسمائی ءِ نیمگ ءَ روگ، اے کل ہما شہیدانی قربانی انت یا ہما بلوچ پسگانی قربانی انت کہ آواں وتی زند، آواں وتی لوگ، وتی مردم، وتی مات گوہار کس نہ چارتا، آواں وتی آسودگیں زند نہ چارتا، وتی باندات نہ چارتا، بلے آواں وتی سر پہ اے زمین ءِ واسطہ ندر کرتا۔ پہ منی، پہ تئی آؤکیں باندات ءِ واسطہ مرچی ہزاراں بلوچ پسگ ریاست ءِ چیریں ادارہانی تہا بند انت۔ مارا شمارا فخر کنگ لوٹی کہ ما شما یک انچیں قومے آں چہ، ما شما یک انچیں راجے کہ آ قربانی دئیگ ءَ نہ ترسیت۔ بلوچ راج ہزاراں سالانی تاریخ ءِ تہا بچارے کہ آ بلوچ راج ءِ قربانی ءَ چہ پر انت۔ ما شما ہما راج آں چہ، ما شما ہما قوم آں۔ ریاست ءَ مارا شمارا 20 سال انت وتی لوگاں چہ در پہ در کتا، مارا شمارا جنگ کشگ بہ بیتیں یا مردمانی بیگواہ کنگ بہ بیتیں یا بلوچ ءِ سرا چو وڑا وتی ایردستی جاری دارگ بہ بیتیں، ہرچ وڑیں پندل، ہرچ وڑیں جہد کتگ، بلے مروچی یک برے پدا ما اے گپا گوں فخر ءَ گوشیں کہ ریاست ءِ ہرچ ہما ہتھکنڈا، ہرچ ہما پالیسی کہ بلوچ ءِ ہلاس کنگ ءِ واسطہ بوتگاں، ہرچ ہما کار کہ بلوچ ءِ خاموش کنگ ءِ واسطہ کارمرز کنگ بوتا، آ درو ناکام بوتگ انت۔ مرچی ما شما یک نوکیں راہے زرتا۔ ہما زمین، ہما گراؤنڈ کہ چنچو سال انت اے گراؤنڈ ادا ہاموش بوتگ ءَ، چنچو سال انت اے چوک انت کہ مارا شمارا تپنگ گون نہ انت، ما شما دست ہالیگ ایں، بلے ریاست ءِ مستریں خطرہ چہ من چہ تو ایش انت کہ مئے قوم، مئے راج باسمائی ءِ نیمگ ءَ روگ ءَ انت، مارشت ءِ نیمگ ءَ روگ ءَ انت، اجتماعی احساس ءِ، اجتماعی مارشت ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ و ریاست، راجانی، راج پہ کشگ ءَ ہلاس نہ بنت، راج پہ بے سمائی ءَ، پہ بے تواری ءَ ہلاس کنگ بنت۔ و ریاست ءَ 20 سال ءَ ہمے پندل سازگ ءَ بوتگ بلوچ ءِ بے تواری ءِ حوالہ ءَ۔ بلے مرچی کہ مئے شمئے راج وت سمائی ءِ نیمگ ءَ روگ ءَ انت، وتی حقانی گپ جنگ ءِ واستہ دیم ءَ پیداک انت، گڑا ریاست ہرچ حوالہ مارا شمارا کاؤنٹر کنگ ءَ انت۔ ایشی یک بلاہیں مثالے انوں کہ ما گوادر ءَ شتگ ایں، گوادر ءَ ریاست ءِ رویہ چے پیم بوتگ، بلکہ شما نہ دیستگ، بلے دیمترا یا ماضی ءَ شما، شمئے کرا شرتریں مثال است کہ ریاست ءِ اصل چہرہ چی بوت کنت۔ مئے اودا نہ صرف نیٹ ورک بند کنگ بوتگ، نہ صرف راہ بند کنگ بوتگ، دکان و بازار بند کنگ بوتگ، بلکہ اودا کرفیو جنگ بوتگ۔ ما چکیں زالبول مردین دست ہالیگ ءَ شتگ گوادر ءِ زمین ءِ توکا۔ مرچی بلوچستان ءِ حالت ہمیش انت کہ بلوچ وتی زمین ءِ سرا اوں گشت کت نہ کنت۔ مرچی بلوچ وتی زمین ءِ سرا یک میتگے ءَ چہ دومی میتگے ءَ شت نہ کنت۔ مرچی بلوچ وتی زمین ءِ سرا چہ کوئٹہ ءَ کراچی ءَ چہ گوادر ءَ اتک کت نہ کنت۔ مرچی بلوچ ءِ حالت ایش انت۔ وہدے ہمے اجتماعی کہ استحصال است، ریاست وتی تسلط ءَ مئے شمئے سرا دارگ لوٹگ ءَ انت، ہمیشی خلاف ءَ کہ وقتی ما در کئیں، گڑا ریاست اولی ہما کہ وتی موقف ءَ داریت، منا و ترا دہشت گرد کندن سرپد بوگی و آئی ہلاسی واسطہ جہد۔